السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال یبوست بارہ کہ یبوست چی بیماری؟ 11 نومبر 2020 سوال جواب دیگا ہوں۔ بچاری یبوست توکا اشیں کہ اے مطلب مردم لاپ گواتگی، نفخ بیشی توکا مردم نفخ شکم گوشنتی، اور خاص کر قبض بیشی توکا مردم۔ ما گوشاں انتڑی، انتڑیاں مطلب روت وغیرہ، اے فضلاتانی خارج کنگا باز سستی کناں، یعنی مردم روت یا مام ہچ مطلب اشیں کہ حاصل نہ بی۔ تو اے مطلب چیزا را معدہ کرا گوشاں قبض، شما گوشے یبوست۔ تو اشی توکا اشیں کہ قوت ہاضمہ مردم یعنی سک خراب بی اور پدا گوژن بی مردم را نگی۔ اور یعنی گیس جمع بی اور اشی وجہ چہ طبیعت سر گرانی کے، یک اضطراب کے، مطلب بے چینی کیت۔ تو انسان ء چونکہ جسم اللہ پاک ء چون بنائینتا کہ یہ لطیف و نفیس ہیں، لہذا اشی ہما ٹیم ء مطلب مزہ انسان گتکاں وتی جسم ء کہ آئی ء بول و براز صحیح معنی درے، قبض مبی یعنی۔ پمیشا گوشاں کہ قبض سجیں بیماریانی مات ہیں۔ وقتی کہ توکا گندگی جمع ہیں تو صاف ظاہر ہے نو انسان و نفیسیں چیزی نا، لطیفیں چیزی۔ تو ای گندگیانی وجہ چہ انسان دل و دماغ بے چین باں، پریشان باں، دیم پشت مردہ بی، یعنی چو چو نوش نوش بی، او مردم پورا بیزاری بی، سمجھتے نا؟ اور لاپ بھی کم کمی درد کاں، سستی، کاہلی اور بندانی درد، جوڑانی درد۔ اور ہمیں یعنی کہ واب کمی، باز ہمیں مسئلہ چی بواسیر بھی رجاں۔ بواسیر مطلب اللہ نجات بداں، آ پدا دگہ دانگ در کے، چیا کہ وقتی کہ مطلب قبض بی، وجہ پدا ہمیں روت و سر پہ بواسیر کشی۔ بواسیر پدا چی شمی بیماری، مردم اچو یعنی سمجھو ڈاکٹر و خیر پہ تو ماتم، بلے پدا بھی مردم یعنی اذیت بی، دومی لفظاں توکا سک تکلیف بی۔ تو بہرحال کہ نوشتریں بیماری ہمیں یبوست ہیں، یعنی کہ تو اشی جست کو، یہ باز خرابیں بیماری ہے۔ اور اشی چہ پدا مثانہ، گردہ، یہ بھی درد کناں گوں۔ تو اشی پدا مستریں مصیبت اشیں کہ ہمیں آنتڑیانی توکا، ان روتانی توکا، ہمیں برازانی جمع بوگا چی، براز مطلب اشیں کہ لانک بوج، پاخانہ، مطلب من ہمیں لفظ ہمیشہ مانا کو تاکہ تو بسمجھے نا۔ بول براز کہ من گوشیں چی مطلب ہمیش ہیں۔ تو بول براز جمع بوگا چی، تو خون توکا پدا فاسد مادہ کایاں، سمجھتے نا؟ فاسد مادہ کایاں، ایشی چی بی، چمڑا بیماری شروع بی، کچک شروع بی، اور بچار ریش دراتک، اور پوڑا پنس پنسی وغیرہ درکے، اور مطلب وڑ وڑی مطلب مردمار پدا مصیبت بی، دیمے بچار دیم دانگ بی، ہما کیل مہاسا گوشن ما ادا، اے دیما دراک شروع بی، الرجی بی مردمارا، مختلفی مشکلات با۔ سمجھتے نا؟ بہرحال مردین آدمان جریان تک با سر کان، جنین آدمان لیکوریا تک با سر کا، ہمیں شمی یبوستیں۔ یہ باز یعنی نوشیں بیماری، سمجھتے نا؟ اللہ اشیا چی ہر کسار نجات بدا۔ اور مطلب من تئی ترسینے کے واسطے نہ گوشگا، انشاءاللہ ترا پہ دیما علاج بھی گوشنگو، من اشی علامت گوشگا ہوں کہ بزاں نوشیں چیزی۔ اور چی گوشنتی، ہائی بلڈ پریشر، مطلب فشار خون، اور ذیابیطس، ہمیں سیاہ زردوئی وغیرہ بھی ہمیں شمی، ہمیں قبض وجہ، یبوست وجہ چہ مردمارا حملہ کنا۔ عرق النساء، جوڑانی درد، کمر درد، سمجھتے نا، ای بھی ہمیشی مطلب پیداوار انگو۔ اگر گندے انسان وتی لاپا شر بکاں، آ سجیں بیماری چی بچی۔ یک انچیں یک لطیفہ ای من ترا سنائینی، موقع انشاءاللہ ترا کار داں۔ یک روچی، یعنی یک لطیفہ ای، جو خود ساختیں لطیفہ ای، بلے حقیقت تھی۔ یک روچی معدہ کوکار کو، معدہ کوکار کو، پریات کو، دنتانانا ہبری دا کہ او دنتان، تو منا کشت و ایر کو، تو وتی کاراں وت نہ کنے، تئی کاراں من بکیں، من وتی کارا بکیں کہ تئی کارا۔ گڑا دنتانا گو، او معدہ، من زانی کہ من ترا وتی کارا بھی پرماگاں۔ سمجھتے نا؟ بلے ای انچیں اشتاپوئیں بے صبرے، ایشرا صبر ءِ نام و نشان نی۔ ای نیلی کہ من شری سرا کار بکیں۔ انگا کار پورا نہیں، منا گوشی کہ آؤدا برو۔ آ کار پورا نہیں، آؤدا برو۔ منا گوشی ریلیاں پتا، من ریلیاں پتا گا، گوشی سرجاں چست کا۔ من سرجاں چست کنگ ءَ منا گوشی لوگا رو۔ من کہ لوگا رو بھی منا گوشی کہ پٹا رو۔ من پٹا رو، گڑا چائے بگراد۔ من ری چائے گراد، گوشی آپی بیار گوں۔ منا اشی گنوک کتا۔ من نزان چون بکیں۔ نوں گڑا میدا گو دنتاں تئی گناہ نہ، گڑا ایشی دوام ایشی، ایشی پیما نوں من زانی۔ صبر کن، من ایشی پیما زانی۔ تو معلوم بو اگر تو نانا را دنتانا را دیے پدا شر نہ جائے۔ اور انچو مطلب کم و جائے دو سے مطلب چی پدا ریری برے۔ نوں ای نان ہما وڑیں۔ میدہ کرا رو۔ میدہ کار جاہگ نہیں، میدہ را دنتان پر نہیں۔ نوں میدہ بزگ نزان من ایشیا بول و براس بکیں یا کہ من ایشیا دنتان کارا بکیں یا بری بجائیں۔ اب بزگ پریشان ہے۔ وقتی کہ تو نوک مطلب صحت توکا ہے، جوانی توکا ہے، ای ٹیم با آ مطلب اشیں کہ دوئیں کارانی کنگ ءَ را ہمت ہست، آ کنتش۔ لیکن یک ٹیم انچو کہ آ بھی گوشی، شے یل دے، سمجھتے نا؟ تو ہرچی بیار ادا من شم جمع کئیں۔ تی انتڑیانی توکا با جمع کاں، ادا چیر داں، اودا چیر داں، وتی کارا یل داں۔ کارا کہ یل داں، نو یبوست گوشی مات کو۔ سمجھتے نا؟ نو یبوست گوشی، نو من ترا یل دیں۔ سوال پیداک نبی، آ مردم گندے ورگا بجائی، صحیح معنی نو میدارا بدنتی، اگر آرا یبوست بو۔ سمجھتے نا؟ پمیشا اطباء گوشاں، ماہرین گوشاں، تو لوٹے ما ورگا شر بجائیں، آ یک طریقہ بس۔ آ اشیں لونکا کہ تو دپا کو، نو دپا وتی بند کن، وتی دپا مطلب بالکل پچ مکن، کس تی دنتانا مگندی، حتی کہ ہچ وڑا تی دنتان ظاہر مباں۔ بندیں دپے گوما لنکا بجا۔ بلکہ مئے نو چی حالے؟ لنکا دپاں اے کندگیں، پرشتگیں، گپیں، ہبریں، آ دومی دنتان وتی جاگہ تک آئی نکا بھی گندی، للکا بھی گندی، یعنی نو ای کجا نو ای ورگ جاہگ بھی۔ مثال گوشگا ہوں، اگر تو لوٹے کہ من ورگا شر بجائیں، گڑا دپا بند کن ورگا بور تو بچارا ورگ چون ارتو بی۔ سمجھتے نا؟ چہ تو انسان اللہ پاکا پونز داتا، پونزا چہ ساگی، سا چہ دپا و کس نگی۔ وقتی تی لونکا دپا بو نو پونزا چہ سا بگر دپ بلی بند دیں۔ خاص کر ہما مردمارا کہ یبوست بیماری ہیں، آ بالکل بھی ہمیں نکتہ سر عمل بکن۔ انو منی یہ مروچی یہ بیان ء مرچی چیشنتی سوال جواب ء گوش دار، اگاں تو عمل کو، اگاں تئی یبوست نہ شو گڑا بگوش۔ بشرطی کہ عمل بکنے، عمل نہ کنے وچ نہ بی۔ تو مسترین چیز ایشیں، من لوٹیں کہ انچو لمبا بھی مرو، بلے چونکہ یہ یک بلائیں مرض، یہ لہذا کم اور اگر دراج کش بو گڑا معذرت لوٹی ساری اچھی۔ تو بھئی، ایشی توکا سبزیاں زیادہ استعمال بکنے۔ پل، ہمیں پلانی رس، مطلب ایشی امبے رس ہیں، جوس ہیں، اور کینو ہیں، تو مطلب ایشی کہ ہما چیز تے مالٹا ہیں، تو ہر وڑیں یعنی کہ چیزیں کہ آئی رس درت کن، پل آئی رس ضرور حاصل بکن۔ تو ایشی ء چی چی بیت؟ اے ترا مزنیں یعنی ہمیں یبوست توکا ترا کنٹرول داں اور اے میدہ را قوت داں۔ اور چونکہ سبزیانی توکا، پھلانی توکا آپ زیادہ ہیں، تو لہذا یہ آپ میدہ را طاقت داں۔ اور چونائی بھی یبوست والا مردم آپ زیادہ استعمال بکن۔ بلی توری تو تنگ نہ، بلے آپ بور۔ آپ ورگا وتی بہ بند مکن۔ تو انشاءاللہ ایشی چی ترا سک باز نفع رسیت۔ اور ای گپا یاد بدار، صحبا انچو کہ تو وابا پاد اتکے، ضرورت است نی، حاجت است نی، بول براز طلب است نی، برو لیٹرینا۔ اگر نی بھی، ہچ نی بھی، برو ضرور، یہ روگ بھی فائدہ مند ہے۔ صحبا انچو کہ وابا پاد کے اولی کار ہمیں بھی بھی کہ مردم ای کارا بکن، ڈائریکٹ بیت الخلا برو۔ بلی توری حاجت نہیں، بلے برو ہوتی۔ اور زیادہ یک جاگے دیر تک نندگے کارا یل دے۔ مطلب تو یک جاگے نشتگے 2 2، 3 3 گھنٹہ یا کہ گھنٹہ ہی سک بازے، بالکل چو مکن۔ جاگے تو نشتے، مطلب تو دی 10 20 منٹ گوست، پادا کمو بچکر۔ اگر تو لوٹے ترا ہمیں مرض یلا بدا، کمو ضرور پادا بچکر۔ نندگ پدا ای مرضا را مزید ہوا داں، سمجھتے نا، مزید آئی ءَ رودینی، آئی ءَ را قوت داں، آئی ءَ را طاقت داں۔ اور سگریٹ اگر تو کشگا ئے، بالکل مکش۔ سگریٹ پدا قبضا را جاگہ داں، یبوستا را جاگہ داں، سگریٹ بالکل نہ کشے۔ سمجھتے نا؟ تو جیسے کہ ما عرض کت کہ یک مردمی اگر مثلاً گوشی من سگریٹ یلہ نہ بی، من چون بکیں؟ آرا سگریٹ یلہ دیگے آسانی طریقہ ورزش کنگیں، ورزش بکن، ایکسرسائز بکن۔ ایکسرسائز انچیں چیزی، اگر گندے یکے ایکسرسائز عادت کو، بسمجھ کہ آئی سگریٹ پادگانا گڈت۔ یہ عجیبیں یک نسخہ ای بلے سگریٹ یلہ دیگے واسطہ۔ سبزیانی سلاد بہ بنائیں بور، سمجھتے نا؟ سلاد بنی سبزی، سبزیانی سلاد ہم بہ بنائیں، زیادہ کوشش بکن۔ اور زیادہ مطلب اشیں سبزیاں لہڑ دے بور، بلی توری ترا وش نہ باں، انو وشی یل دے، انو مطلب تو وتی علاج سوچا بدار، سمجھتے نا؟ ہمینچو تو سبزی لہڑ دیے ورے، آئی طاقت ریشہ درو تئی جسم توکا پترا۔ انچو ترا یعنی ہفتگی توکا معلوم بی کہ واقعی ما بہترین چیزی کنگا۔ سبزیاں توکا خاص کر بند گوبی یا گوبی دیگہ استیں، آ مطلب پچیں گوبی، آنا بند گوبی، بند گوبی بور، کریلا زہریں بلے بور، توری بور، پالک بور، ساگ، شلگم، یہ بہترین چیزاں۔ یہ سبزیاں توکا اور پھلانی توکا پپیتا ہیں، سمجھتے نا؟ پپیتا مطلب شما ایرانی من چی گوشے، چو ملائیں طاقت تھی، ما بلوچیا پپیا گوشن نہیں۔ پپیتا بور، کیلا بور، یعنی موز بور، سمجھتے نا؟ امرود، کٹگ، یعنی ہم یہ چیزاں ضرور بور۔ پپیتا ہیں، کیلا ہیں، امرود ہیں، خربوز ہیں، سمجھتے نا؟ خربوزہ ہیں، مثال سیب ہیں، شما گوشے کہ مطلب سیب زمینی و سیب درختی، سیب درختی بور، سیب درختی بور، ٹماٹر بور، انگور بور، دیگہ یک چیزی کہ ناشپاتی گوشاں، شی بور۔ اور نا، خاص کر شیرگی نا، ہما امبی نا گوشاں شیرگی، ایشیا بور۔ سمجھتے نا؟ اگر تو لوٹے من چہ قبضہ چھٹکارا حاصل کیں، شیرگی نا بور۔ اور گلقند، سمجھتے نا؟ گلقند یک مزنیں چمچہ نیم گرم شیرے توکا مان کن بور۔ ہر روچ ایشیا بور۔ شپ وپسگے ٹیم با بور۔ تو صرف سین پدا بچار کہ چون تئی یبوست چی ختم بی، سمجھتے نا؟ اے گلقند رسی تو دوستاں بگو منا گلقند ضرورت ہے، اے تر رسی ہر روچ مزنیں چمچہ نیم گرم شیرے توکا بور۔ سمجھتے نا؟ اے کاراں بکن۔ اور یک دوائی ہستی ترا پساریاں دکان رسی، سنا مکی۔ اے مشہور بو، انو ہمیں کرونا ہے توکا سک مشہور بو۔ سنا مکی، سونپ، سونپ ہمیں رضا روشن، سونپ، گلاب پل اور مصری، ایشاں ہم وزن بکن۔ شپا وپسگے ٹیم با شیراں گرم کن، نیم گرم شیرے توکا۔ سمجھتے نا؟ ایشی ءَ را مطلب چوتائی بلے چمچ بہ بی، چارکی، سمجھتے نا؟ ایشی بور۔ یک چمچے چارک ورگی، یعنی کم ورگی۔ چارک مطلب چار حصہ کن، یک حصہ یر چارک گوشاں۔ اے دوا کجام اتا؟ سنا مکی، سونپ، گلاب پل، مصری۔ ایشاں ہم وزن بکن، ایشاں پوڈر بنائیں، سمجھتے نا؟ شپ وپسگے ٹیم با نیم گرم شیرے گوما، اگر شیر نہ رسی آپے گوما بھی چلی، بلے اے چارکی چمچہ ترا ورگی ہیں۔ اور اے شپ وپسگے ٹیم با صبح کے پاد کا انگا تو اناوار لنگڑ، ما گوشاں اناوار گوشاں، یک گلاسی نیم گرم آپ، یک گلاسی نیم گرم آپ توکا یک چمچی بینگ شہد، سمجھتے نا، مان کن شپ ور۔ تو بور انشاءاللہ کہ تو صرف سین بچار گوں کہ چے وڑا تئی مرض رو۔ اور شپا وپسگے ٹیم با شیرے توکا روغن بادام یک چمچہ مان کا، سمجھتے نا؟ ایشیا بھی بور گوں۔ روغن بادام شیرے توکا یک چمچے مان کا، ایشیا بور گوں۔ تو ایشیا چی انشاءاللہ مرض قبض بزاں بالکل نہ اوشتی۔ اگر ایشان چی مردم درستاں کا کت نہ کن چیزی و بکن مردم انشاءاللہ قبض نہ اوشتی۔ سمجھتے نا؟ اور دورو توکا شما گوشے بستری دورو، دورو توکا زیرہ سیاہ نیم چمچ مان کا۔ ایشی چہ چی بی؟ اے روتانی توکا طاقت دا۔ روت جو انتڑی خراب بوتگاں، ایشاں طاقت دا۔ زیرہ سیاہ، پنساریان کرا برو جست کن ترا دینتے۔ سفید زیرہ است، زیرہ سیاہ است۔ اے سیاہ زیرہ بلے استعمال کنگی۔ سمجھتے نا؟ او چی ای دوران موار، دال موار، مطلب چنے دال، ماشے دال، سمجھتے نا؟ اے جو کوکا کولا، اے جو تئی چیاں، اے شما کرا وارنتی چی گوشنتی ہمیشانا غازی، ہمیں غازات چیاں، ہمیں وشتام و بر چی چی میں کرے دا ڈیو، سیون اپ و پیپسی و انچی وڑی چیز بالکل نہ ورے۔ تو اے چیز وا بدن تو وت دعا کنگا ہے کہ او یبوست، یبوست منا جلدی جہلاد بکن، سمجھتے نا؟ اے چیزاں بالکل نہ ورے۔ حتیٰ کہ مطلب ترا چاول ورگی نہیں، مٹھائی ورگی نہیں، شیرکنی، سمجھتے نا؟ اور گوکے گوشت، ہچ ہچ غلطی سر بھی نہ ورے۔ اے چکناہٹ وغیرہ چی وتر بے بچارین۔ اگر یک مردمی علاج لوٹی، پرہیز بکن، پرہیز نہ کنے گڑا بزن تو علاج نہ کنے تو اشکا بزن علاج گوا مذاق آئے، سمجھتے نا؟ اے جو بیکریانی توکا مصنوعات بنا، بیکریانی کاراں تو پپک انت تو کیک انت تو ٹوس انت تو باریں چی و چیاں ہمیں جو بیکریاں بنا، اے تئی واسطہ نہیں شریں۔ او اے جو مرچی باندا گوشاں فاسٹ فوڈ، ایشاں بھی نہ ورے۔ فاسٹ فوڈ توکا مطلب پدا مختلف چیزاں، برگر و باریں چی ہو۔ سمجھتے نا؟ اے چیزاں کہ ہچ وڑا دستا نہ کنے کہ اے سک خرابی کنا۔ سمجھات نا؟ اے چیزاں بالکل۔ اور ہمیں بیماری ایشرا مطلب کولنج گوشاں، عرب گوشاں کولنج۔ یعنی لاپے کولنج مردمارا کہ بو نا، اے باز مردمارا پریشان کن۔ کولنجونی بھی گوشاں، سمجھتے نا؟ کولنجانی بھی گوشاں، اے بیماری مختلف نام ہم گوشی تاکہ یک یاری بیماری ہستے ہیں بسمجھی کہ من کولنجون مبتلا ہوں، کولنجان مبتلا ہوں۔ مطلب اشی کہ ما یبوستا یا کہ قبضہ یا کہ اے چیزاں وترا پرہیز بکن شریں۔ اے درستانی یکیں علاج ہیں، یکیں بیماری ہیں۔ جاگے مطلب یک نامی دینتی، جاگے یک نامی دینتی۔ سمجھا پیدا کہ نا؟ تو اے فاسٹ فوڈ چی ببچ۔ فاسٹ فوڈ چی ببچ۔ اور ترا اگر یکے رد دا کہ مثلاً اسپغول بور نہ کنے، سمجھتے نا؟ اسپغول بھی بیماری نقصان دا۔ اسپغولی بیماری توکا سک نقصان ہے۔ ہاں، اگر کدی کدی مطلب مردم بوشی من دل مانے، ما شیرے توکا مطلب بادام مان کئیں اور ما مطلب اشیں کہ شیر و بادام وری، کدی بادام دل مان بو، گڑا شیر و بادام مکس بکن کدی کدی، بلے زیادہ اشی بھی شوقا مبی۔ اور مزنیں گوشت بالکل مہ ور، مزنیں گوشت ما گوکے گوشتا گوشاں۔ اگر اے دگہ گوشتے ترا شوق بی، گڑا سبزی توکا مانی کن۔ مرگیں پسیں سبزی توکا مکس کن و بوری، سمجھتے نا؟ اور دگہ چی؟ مطلب اشیں کہ اشی آخری علاج ہمیشہ، مطلب پالک، ساگ، شلگم، بندگوبی، کریلا، مطلب توری، دگہ کہ است ما گوشاں ٹینڈا، ٹینڈے، اے بھی مطلب اشیں کہ یک ہمیں وڑیں مطلب اشیں کہ ہما سبزی یک قسمے نا، اور گاجر، گاجر اشی بھی سک فائدہ مند ہیں۔ سمجھتے نا؟ گاجر ضرور بوار، ہمیں وڑا مطلب چی گوشنتی، موز، سروک، امرود، ناشپاتی، نا، انگور، ٹماٹر، ایشی ضرور بوار۔ سمجھتے نا؟ او چکی آرتا بور، کوشش کن چکی والا آرتا، ہمیں کہ ڈائریکٹ درشے آئی توکا مطلب ہما میدہ نکتا، دگہ کہ ہستیں آ دگہ طاقت کشتا صرف اور ہما اسپیتیں آرتی نا، ڈائریکٹ ہمیں گلہ ببر بدروشائیں، ہمیں گلہ بلی ہمیشی ڈائریکٹ بور کہ چی نان چو کم کہ جو دگہ کلر یا بھی مئے ملکانی توکا اکثر ہمیں نان ورگ بی۔ میدہ والا روٹی مہ ور، میدہ والا ہمیشہ اسپیت اسپیت نان ہے۔ ایشی مہ ور، وتی واسطہ الگ ڈائریکٹیں آرت بدروشائیں۔ سمجھتے نا؟ تو انشاءاللہ یہ چیزاں بکن، سمجھتے نا؟ ہاں، بادام روغن شر ہیں، بادام جند نا، بادام روغن اور روغن زیتون، یہ بھی کدی کدی مطلب ور بوں۔ تو اے کاراں کت، ساتھ ساتھ ورزش بھی بکن۔ انشاءاللہ تو بچار کہ چند روچانی توکا اے مرض یبوست در پدر انچو روگار بی کہ ترچی بوشی۔ تو امید انشاءاللہ سادی سوال جواب چہ۔